اسلام عليڪم مان مير حسن سولنگي توهان ڏسي رهيا مير ايڇ ڊي ٽي وي. مير ايڇ ڊي کي لائيڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ڪيو. اڄ توهان کي ميرو لکائيندس سيد ڀوري پير جو مٽيارين جي شهر ۾ ۽ هلون ٿا ملاکڙي جي طرف دعائون. ته اسان جي مٽيارين ڀرين محبتن ڀري شهر ۾ اسان جي سائين محمد رفيق عرساڻي صاحب پهتو آهي ته سائين موسم جان سائين جون مهربانيون اهي خصوصن مهربانيون آهن سائين يار محمد شاهه ڄاموٽ جون جنهن اسان جي لاء وڏا پي ٽي اي جا آل پاڪستان پوري ڀرڻ جا اداڪار آهن پهلا ساجد ان جو دل گڏ هلي ملاکڙي کي ڪمان پيا سنڀالين ۽ صدر ۽ سيڪريٽري پهلوان سيڪريٽري يا ڊويزن جو غلام حسين چنڊ ضلعي جو جنرل سيڪريٽري معشوق بگٽي نائب صدر استاد نبي بخش بگٽي ڏاويرو ڏاويرو پهلوان واڙي وا الله دلبر ڀنڀري جو جنهن نام موڪليو پاسو هڻ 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 ادب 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 او ادب لاک اي عمل واپس اي عمل واپس مل هڻو ته سهي هڻو ته سهي سنگ ته ڏيو. موڪليو آهي 200 روپيا عارف ملاح منهنجو ساٿي ڪندڙ مون سان گڏ آهي مون ڏي 200 روپيا پهلا ساجد جوڻيجو. واه بهرحال واه دلبر ڏاهري واري غلام نبي ناچ واه دلبر ڏاهري ڏاهري مريو ڏاهري مريو ڏاهري ايڏا ايڏا اي ها نعرا آهي مل گڏا مل گڏا ادا هيڏا معتبر ويٺا آهن سائين يار محمد شاهه ڄامڙ شوقين آهي مل جو پارکو آهي هاڻ پوء جي آهي ڀائي ڪاڻ بگٽي منهنجو ڀاء جو ڀلو پهلوان آهي مل ڏيکاري آهي مل ڏيکاري هيڏي رڪارڊنگ ۾ هلي منهنجي مشڪري. ڀٽائي آرٽسٽ ڪائونسل جو صدر آهي محمد رفيق عيساڻي نينو صاحب ۽ سيد معظم شاهه محترم جناب سيد سجاد ياسر شاهه ۽ قبلا سائين سيد ياور ۽ ياسر شاهه صاحب ملاکڙي موجود آهن. قبلا سائين ياور شاهه جو مزار شاهه جي طرفان هيڏانهن اچي ويا آهن. واپس آڻو واپس آڻو تربداري. واه پهلوان واه مري ويو ڏيري. پهلوان هيٺ ڏيو ٿورو. سائين مهربانيون سائين مهربانيون سائين محمد رفيق صاحب. پٽ آهي گلاب باگڙي. آئون آهيان باگڙي برادر هوندي آهي جنهن جا ايوان هوندا آهن ڀوري پيري سائين سکي هاشم زادو پهلوان واه تيار واه وري ڪسائي واه هي گڊو ڪسائي پٽ آ. پرهين وارا چاچا ڏيکار پرهين وارا ها پرهين ڪيئن ويو ها هلا هلا. صبح جو مون سان ڳالهائجو ڪنهن صبح جو ڪنهن ٽائيم هوشيار ٿي وئي سائين ڪاسائي جي باغ ۾ ڪاسائي ڪاسائي جو نار ڪار ڪندو آهي ها ها ها. جي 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 آئون ڪوشش ڪندس پوء صبح جو مون سان ڳالهائجو ٺيڪ آ ادا. ڪجهه ڪونهي پيا گلدستي لاء اکيون کولي ڀلا ڏسو وڪيل وڄ ادا وڄ. ۽ ڪلاڪ لاء انتظاميا باغ کاڌي سنڀالي مشتاق مڱريو ۽ پوليس جي جيڪا اڳواڻي آهي محمد عرس خاصخيلي هٿ پهچي گلدستو خاصخيلي محمد رمضان چڪي. تياري ڪري پهلوان اچي پهلوان قربان هوندي ٻڌو. واه پهلوان مري واه واه پهلوان محمد. پهلوان پهلوان معشوق هوشو هوشيار ٿي ملا ملا هوشيار ملا هي پنهنجي هي ناڪي جي پاڙي جو ملا آهي هوشيار ٿي ملا سدي چرڪا کان ڌاري هوشيار ٿي آ رڳو مڇون ڪما کائي کائي آ ملا ماري خوشا هل بابا جو شاگرد ٻئي منو ڪري پهريون ڏينهن وڙهيو پهرين ڏينهن ٻئي ڪري خدا جو چاويرو چاويرو هاڻي ڇوڪرا ويو. خاص ڪري تنهنجي مل لاء ويهاريا آهن. محمد قاسم عمراڻي اسان جو پورا ڀلو شوقين آيو آهي. هن مون کي چيو ته اسان صرف قربان جي مل ڏسي ڏينداسين. پهلوان گلدستو ۽ پهلوان رمضان ٿيٻو. هيڏا پهلوان بجلي بابا هي نڪري پيو. اڄ مٽياري وارا مل ڪرن پيا رڳو. هوشيار ڇڏ ڇڏ مٿي هڻ. ڪراچي گلدستو پهلوان رمضان ٿيٻو. پهچي ويا سائين دوشا لڳي تاڙي لڳي تاڙي واري گل دستاوا. ۽ زميندار ۽ ٽنڊو لهيار جو پهلوان هو ٿي پوندو ۽ پهلوان جان محمد وڏي ڪوشش آهي سائين وارن جي تمام وڏي ڪوشش آهي انشاء الله اهي مقابلا اڄ ڀلا ٿيندا توهان جي سامهون قبلا سائين پير امير شاهه هاشمي ۽ قاضي رشيد قبلا سائين پير علي شاهه هاشمي باقاعدي هر ڳالهه جو نوٽيس وٺندا آهن ملاکڙي ۾ ڏٺو نه زور ڪهڙا پيا آهن واهه ري واهه سخت مقابلو هو ٿي پوندو وري پهلوان لڳ اهو سائين پير امير شاهه هاشمي واپس جوڙ ڪرائي وري اهو ڀلو جوڙ ٺاهيو. سخت مقابلو. هيڏا پهلوان ملهار شيدي، گل منير خاصخيلي، واه پهلوان واه، واه هوٿي ٻڌو واه، هوٿي ٻڌو. سائين غلام محمد ڀليڪار جي ميزباني جا فرائض انجام ڏنا. سائين غلام محمد خاصخيليء حاجي محمد علي شمسي صاحب کي پاڻ سان گڏ ويهاريندو سدائين. واه پهلوان واه، سخت مقابلو. واه هوٿي ٻڌو واه. ڪالهه مرچو ٻئي ولو ماريو آ هوٿي ٻوڏي کي، اڄ سخت مقابلو. ڪالهه هوٿي ٻوڏو ٻئي ولو ڪيو آ، اڄ هوشيار جي لٽ. اڄ بل، ايوارڊ، انعام، اجرڪون، ٽوپيون، پٽڪا، وڏا انعام ٿي. واه هوٿي ٻوڏا واه. واه هوٿي ٻوڏا واه. باقاعدي قبلا سائين پير شهزاد علي شاهه هاشمي انهن ملن مان لطف اندوز ٿيندو آ. باقاعدي واه سخت مقابلو هوٿي ٻوڏو. هوٿي ٻوڏو ٻاهرين ٻاهران ٻئي پاسا آيا. واه هوٿي ٻوڏو ننڊ جو هٿ نڪري ويو پر هوٿي ٻوڏو چوندو ته جهيڙي ۾ هٿ وڏو مقابلو آهي. واه ري واه، واه هوٿي ٻوڏا، واه لٽ واه. لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. ڀلي جهڙي ادا ٻيا به اچ. ٻيڙي دڪان بند. هيڏا جان محمد لنڊ، آء بهرحال قربان هوٿي ٻوڏو. مل پهرين هي جوڙ ٺاهيو سائين امير. هي شوق ڪيو وري سائين امير ٻليء سامهون اڄ چئين ڏينهن به سامهون هوڏانهن جانو لنڊ آء بهرحال قربان هوٿي ٻوڏو. اکيون کولي مل ڏٺو. ولي عهد اها مل گڏ، اها مل گڏ، نه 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 نه. حاجي محمد علي درس پاڻ ويٺو آ جيڪو اها مل گڏ. سائين لاء آشا شادي. سخت مقابلو آهي واه پهلوان واه وڌ مدو هيڏا پهلوان فل مدو ڪاش ڪري واه هوتي مدو واه سهڻا اسان جا معتبر آهن سائين محرس محمد خان جمالي صاحب کي ڀليڪار سخت مقابلو حاجي محمد علي درس صاحب سان گڏ هڪ موتيء جو داڻو گڏ واه پهلوان واه واه پهلوان هوتي مدو واه لنڊ واه لنڊ ڪن ٻئي ماڻهو ماريو حاجي محمد علي درس صاحب کي ٻڌايو ته لنڊ ڪن ٻئي ماڻهو ماريو. واه ري واه سائين محمد قاسم عمراڻي اسد عباس کي واه سخت مقابلو واه هوٿي موٽا هوشيار واه ڪاريگري هيٺ هيٺ ڪنب نه وڃاريو مٿي نه هيٺ نهاريو حافظ يار محمد ميمڻ بلواڻي واه پهلوان واه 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 هوٿي موٽا واه واه ري هوٿي موٽا واه هاڻ اچي رئيس محمد خان جمالي هي ان جي ڳوٺ جو پهلوان آهي، پهلوان گل محمد خاصخيلي ان نال ڇڏي. پهلوان جان محمد جو ڀلو پهلوان آهي، تمام تاريخي مقابلا ڪيا آهن. پهلوان گل محمد خاصخيلي ٽنڊو لال جي ضلعي جو سپر پار پهلوان آهي، سائين پهاڙ پهلوان آهي، ٽنڊو لال ضلعي جي ڌڙڪن پهلوان آهي، واه خاصخيلي واه، واه ري شيدي واه، اسان جو شيدي به گهٽ ناهي. شيدي به اسان جو گهٽ ناهي. هي شيدي ملاح شاهه به ايوارڊ کڻي آيو آهي. گوجران والا به ايوارڊ. شيدي به شيدي آ. ها مريسون مريسون سنڌ نه ڏيسون. اهو شيدين جو نعرو آ. هوشو شيدي جي خاندان مان آهي. واه شيدي واه. واه ري واه گل منور خاصخيلي. ٽنڊو لهيار سخت مقابلو ضلعي مٽياري سان. واه پهلوان واه. هن جو مهربان پهلوان مظفر چنڊ جنهن انعام موڪليو آهي، سائين محمد خان ۽ جمالي صاحب جون مهربانيون جنهن انعام لاء 500 رپيا حاجي محمد علي درس صاحب سان مهمان پهتو آهي، هن جون مهربانيون. سخت مقابلو پهلوان مظفر چنڊ عابد حسين سهڻا مقابلا. چنڊ ڏس سائين چنڊ، چنڊ چوائي سچ جي مٿيان نور نه ڀائي، ڪڏهن اڀري ٿورو وري ڪڏهن اڀري ڳچ، جيڪو منهن ۾ وري ٿو مچ سو قدم پريا جي پير ۾، سائين غلام محمد واهه واهه اهو چئبو منهنجو پهلوان آ، سائين غلام محمد کي لڳندي منو مرڻ ٻيو سخت مقابلو، واهه پهلوان واهه، واهه ري واهه، واهه. سهڻا مقابلا لڳا پيا آهن، منهنجو سلام آ سائين پير امير شاهه هاشمي جي شوق کي هي باقاعدي جوڙ سائين واهه. واه ري واه واه ري چنڊ واه هاڻ توهان جي سامهون پهلوان راڄ جو ڏاڏو. اسان جو ٺيڪيدار جي انعام ڪل 1000 رپيا راجا باگڙي. هي. شاگرد جو راڄ آهي ۽ انعام لاء 1000 رپيا پهلوان راهب جڳن، پهلوان سجاد حسين ملاح، سخت مقابلو، سهڻا مقابلا لڳا پيا. واه پهلوان واه، خوش آمديد جڳن، جڳن قابو ٿي، اڄ ايوارڊ آهن، اڄ بل آهن، خوش آمديد جڳن، واه پهلوان ملاح واه، خيرپور، خيرپور جو ملاح، ان جي سامهون ضلعي مٽياري جو ببر شير پهلوان راهب جڳن. تڳڙ سائين تڳڙا. علي جلال جو ميلو ڏسو حيدر شاھ جو نانگو شاھ تر واري حاجي محمد علي درس تنهنجا اتي انعام محمد رحيم کوسي بابا لالا انعام. توهان کي الله جو نالو کڻي آيو آهيان ڏنو ٻنو آ سڀئي ان غريب جي مدد ڪيو جکرو فقير آ پنهنجي پاڙي جو آ پاڙا نه ڪڏهن کي تيار آهن بابا لالا بلال ظاهر جڳن بلا سجاد سين لالا سخت مقابلو سهڻو مقابلو جوڙ پهريون. شڪيل خاصخيلي جو پهلوان راهب نگر بابا لالا وارو واه حسيني واه وارو حسيني واه وارو راهب نگر واه هل هل. پهلوان سان سک ملوڪاڻي پهلوان سان سک ملوڪاڻي صابن هوتي ٻڌو دوستو هي صابن هوتي ٻڌو پهلوان قربان کان وڌيڪ پهلوان خدا جو واه ري واه انعام راهب نگر جو قدر ڪريو مٽيال ضلعي جي ڌرمل پهلوان راهب نگر واه سچو مقابلو سک ملوڪاڻي ملوڪاڻي جو سينئر پهلوان آ راهب نگر جو استاد آ پهلوان غلام جي ڇوڪرو جوڻيجو ناز اسان کي پهلوان ماسٽر ڪتي کي غلام سي واه پهلوان واه واه پهلوان واه واه پهلوان پهلوان ڇوڪرو جوڻيجو. بابا هي مهرباني ڪري ڇوڪري کي ڪجهه سمجهايو پهلوان امجد مفتي هي ڀاڻيجو آهي ڀائي خان مفتي اسان جو دوست دوست آهي سانگهڙ جا ان جو ڀاڻيجو آهي امجد مفتي واه پهلوان واه هل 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 هڪڙو مري ٻيو مفتي هيٺ هيٺ ڏيان. انعام ڏيو واه ري واه دوستن جو لنڊ جيڪو مهربانيون ٺوڪيرن جا ماڻهو. ڇا پيو ڪرين ڦوڪي، ڀلي نه ڇا، ڇا ڇو نه مري. ها مري ها. انعام ڏيو سوڍي کي انعام ڏيو، دوستو جو جو سنگر پهلوان هن. واه بگٽي واه. هاڻ پهلوان فياض قاسمي اڪبر مهيس اچي ساجد جوڻيجو اچي ساجد جوڻيجو واه پهلوان واه جيڪا سائين واه. هي بيٺو آهي ڏسي ٿو پنهنجي پٽ جي معنيٰ ڪجهه نه گذارو لڳي تاڙي هاڻ پهلوان امجد مفتي پهلوان امجد مفتي ۽ پهلوان اچي پهريون جو اچي پهلوان گلبدن خاصخيلي ملهار سنڌي اچي پهريون جو ميلو مرشد سائين ڀوري پير جو اڄ آخري الوداعي ملاکڙو واه پهلوان امجد مفتي هي ڀائي خان اسان ڏي پهتو آهي مفتي باکوڙي سانگهڙ کان هن ڀاڻيجو آهي استاد لطيف بشير پٽ آهي گل شير ۽ نگين جو ننڍو ڀاء آهي محمد رحيم جو سوٽ آهي واه پهلوان واه پهلوان امجد مفتي اڇي سلوار سان آهي پهلوان بابا هر هر مفتي هر واه. ان سان گڏ محمد رفيع خاصخيلي پهلوان گل منير خاصخيلي پهلوان ملهار شيدي. پهلوان ملهار شيدي سائين يار محمد شاهه پهتو. پهلوان ساجد جوڻيجو قبلا سائين نورو شاهه. پهلوان گل منير خاصخيلي پهلوان ملهار شيدي انعام علي آهن محترم جناب سيد شهزاد علي شاهه ۽ ان سان گڏ منهنجو پيارو ڀاء آهي ثناء الله ميمڻ ان کي دل جي گهراين سان ڀليڪار چوندا ٻار چاچا شيدي جا اڃا بچل اڃا خاصخيلي وارن کي ٽنگايو آهي شيدي بچي پيو وري ان کي ڪوشش واري خاصخيلي واري خصوصي انعام ۾ 500 رپيا. سخت مقابلو. هاڻ پنهنجا صدر بهرحال مولا بخش جي پنهنجا سڄي دنيا جو صدر مولا بخش جي ساڄي جوڙي جو دل بيداري دل بيداري ها هوشيار جي ڏهري قابو ٿي ها ساجد هوشيار جي ڏهري مريو هوشيار جي پاڻي ڪيانو. سائين صدر مولا بخش جي فائنل ۾ 2000 رپين لاء سائين نوري شاهه جو ٻئي جوڙ تي به 2000 واهه پهلوان واهه واهه پهلوان دل بيداري. رونق و بچوئن ۽ مراٺي کي باقاعدي شوق هيو سائين امير تمام وڏو ڏياريو آهي. سائين امير يا ڪا استاد پهلوان دل بيداري ساجد جوڙيو اگر اهو ساجد ماري ويو ته ٺيڪ آهي دل بر جي تون ماري ويو ته آئون وڙهندو ان ڏينهن ڪپڙا کڻي ڀڄي وي ته توهان به ان کي ٻڌايو چئلينج آهي توسان ڇو ته استاد آهي شاگرد آهي اسين هڪڙي استاد جا شاگرد آهيون پهلوان ساجد جوڙيو پهلوان دل بيداري دل بر چڪ جوڙي دل بر چڪ جوڙي اچي ويو جلال مزگار ۽ محمد شيدي ها ها ساجد ها جڙيلا ڇڏا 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 جڙيلا ڇڏا ڇڏا جڙيلا ساجد جڙيلو ۽ پهلوان دل برداري اڳلي گل تون صاحبزادو سپري آئون نسورئي نوڪر. تون صاحبزادو سپري آئون نسورئي نوڪر بي حد ڪريان بندگي ۽ هٿ ٻڌي حاضر ڇني ڇڏيندس ڪين ڪيان دوست اوهان جو در مون تان مهر نظر پرين لاء نه پنهنجي سخت مقابلو. سائين غلام محمد جي اڳيان ڪو شعر چوڻ ڏکي ڳالهه آهي. بابا راڻا. گل منير خاص ڪري جيڪي محمد قاسم عمراڻي 500 روپيا واھ پهلوان واھ پهلوان 200 سائين منهنجا سن سن سنا کي سائين تاج چاچي ڪتو جوار جا 10 برا پيا اچ چاچي ڪتو جوار جا 10 برا پيا اچ جنهن جو ملهه نه آهي مري ڪيترو پنهنجو پوٽ مادار جي ڪم چري ڪا پار ته وڏي 20 برا ڏي سخت مقابلو پهلوان هوٿي ٻڌو. اچو ميدان ۾ وٺي وٺو پهلوان سومرو ماڻهو حاجي محمد علي درسر مراٺي پهتو تمام جوش ٿي ويو ملن کي محمد قاسم عمراڻي بابل آرا سوم لکاڻي سوڀ بلوچ پهلوان ممتاز الدين فياض ڪرسائي بابل آرا وڏي سخت.